السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفدار و مزار بیمیں بلوچ قوم گوں وتی مڑادار و میار جلیں بچ و براتان و گوں وتی مہناز و خاتونیں گہاراں و گوں وتی شیر گلڑیں بچ و دتگاں۔ سورہ بقرہ مئے و شمئے بحث و ہر شپی دیوانانی بنگپ و بنگیج انت۔ ادا اے آیت کہ شمئے خدمت ءَ تلاوت کنگ بوت، چہ اے آیت ءَ رند تا لہتے آیت ءَ ایوکا منافقانی گپ و گال بیت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ مدینہ طیبہ ءَ اہت، گڑا اودا مردم پہ دین و عقیدہ و ایمان و باور جہتا سے بہر بوتاں۔ یک بہرے ہما اتنت کہ آیانا اللہ ءِ ہرچ خبرے و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہرچ فرمانے سر و چمان ات، قبولش۔ دردانگین و دیدگین صحابہ کرام، چہ مہاجراں بگرے تا انصار، تا شہریاں بگرے تا کش و گورے گیابانیاں، کسے اگر اسلام قبول کرتا تو اہتا تا، چہ کوہنیناں بگرے تا نوکیناں، یک رمبے و ہمش۔ یک رمبے ہما منکر و نمنوک اتنت کہ آیانا شریعت ءَ، قرآن کریم ءَ آیانا کافر گوشت۔ کافر چہ کفر ءَ گرگ بوتا و کفر ءِ معنی اصل و حقیقت ءَ را چیر دیگ۔ اصل و حقیقت ءَ را چیر دیگ۔ کافر چہ انسانی چاگرد ءِ تہا یک رمبے و گلے اتاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دورا کہ آیانی نمنگ سر ظاہر ات۔ چہ آ مکہ ءِ مردم اتاں، کش و گورے گیابانی مردم اتاں، مدینہ منورہ ءِ یہودی اتاں، یا ہر کس کہ ہست اتاں، یک طبقہ ہما ات کہ آیاں انا گوشت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ توارش پہ قبول کنگ ہان نہ گوشت۔ اشانی معاملہ صاف ظاہر ات۔ بلے ہمے درکت ءَ مدینہ منورہ ءِ تہا چاگردی یک طبقہ پیدا بو کہ ایشان نہ کافر گوشگ بوت سر ظاہرا و نہ حقیقت ءَ مسلمان اتاں۔ چوناہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ منافقانی جاگہے سے، جاگہے چار، کم و گیش نشانی و ٹک و نشان ارشاد فرمائینتا۔ لیکن پہ امتا منافق گشگ کسی آرا پہ اے خاطری کہ اذا وعد اخلف، وتی وعدہ ءَ کہ کن زبان ءَ وا۔ اذا حدث کذب، وقتی کہ ہبر کن دروگ بندی۔ و اذا اؤتمن خان، وقتی کہ امانت آئی گورا ایر کنگ ببی، آ ہمے امانت تہا خیانت کن۔ اے نشانی اتن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان۔ و بعض روایتانی تہا دگہ لہتے روایت، و اذا خاصم فجر ءِ گپ ہم کیت کہ کسانکیں گوں کسی جیڑہی ببیتی پہ جنگ و دعوا و پہ زا و بد کلامی و بد زبانی و بد سلوکی کیتی۔ لیکن چہ صحابہانی دورہ و رند اے علت و صفت کسی تہا ببند، ما آرا نگوشیں منافق۔ کسی دل تہا ہما منافقی ہستیں کہ مدینہ منورہ منافقانی پیما بوتا، آ بزان تو خدا بزان۔ شریعت مارا اے اجازت نہ دنت کہ ما آئی بابت فیصلہ بکنیں۔ باقی سے طبقہ انسانی ہست کہ آ بے شک و شبہ جہنمی، بے شک و شبہ آ دوزخی۔ اگر ہمے حالت تہا بمرنت، یعنی منگ و نہ منگ حالت کفر و اسلام حالت گوشگ بی، لیکن اعتبار آخری حالت گی۔ اگر کسی عمر گوں اللہ و اللہ رسول پہ جنگا گوازینی، آخر اللہ اسلام دولت نصیب کنت، مسلمان بی تو اسلام حالت میری، آ مسلمانی موت و وفات بوت۔ اگر کشگ بیت، آ اللہ راہ شہید بوتا۔ باز انت اے پیمیں مردم۔ ہچ دگہ جاگہ برو، دگہ ہچ کس مپٹ۔ نامانی خالد بن ولید بس۔ خالد بن ولید صلح حدیبیہ یا رند مردم۔ 5 و 6، 6 و 7 درمیانے، 6 و 7 درمیانے مسلمانی سعادت حاصل کنوک۔ اللہ چہ کجا تن کجا بو۔ عمرو بن العاص رضی اللہ عنہ، قریش کامیاب ترین ڈپلومات، سفارتکار، سیاسی رہشون، آئی و حضرت خالد بن ولید رضی اللہ عنہما دوئینانی مسلمان بوگ تقریباً بعض روایتانی تہا کیت کہ یک جاہ تو مسلمان بوتن، پشت و دیم، واللہ اعلم۔ و دگہ باز آئی ہم تو بل عکرمہ ابن ابی جہل۔ فتح مکہ وقت جست کہ بروت وتی جانا در بارت، دلجم ات کہ ہچ صورت آرا بخشگ نبی۔ آئی پت تن زندگ ات، اللہ و اللہ رسول جنگ تہا اوشتات تو ہمیں ہرجان شت۔ بلے اللہ آئی سرا ہمیں قدر مہربانی کرت کہ ہمیں حالت رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی لوگی آرا دیم دے کہ برو بگر بیاری، وہ کجا تچے برو۔ فتح مکہ موسم۔ پدا اے تمام انانا اللہ ہمیں قدر نوازت کہ اشان ہر یک اسلام یک ستونی بود۔ تو علی کل حال مسلمانی سر ظاہریں چیزے، کفر سر ظاہریں چیزے، شرک سر ظاہریں چیزے، نفاق و منافقی چیریں چیزے۔ مخصوصاً ہما منافقی کہ قرآن کریم آیانی بابت اے مبارکیں آیتاں ارشاد فرمائنی۔ اسلام ظاہریں چیزے، اللہ و اللہ رسول راہیں، سربلندی ہیں، سعادت ہیں، کامیابی ہیں، اللہ رحمتانی ساہگ ہیں، دنیا یا ہم و آخرت۔ کفر سر ظاہریں، اللہ نافرمانی، گوں اللہ خلاف، گوں اللہ رسول خلاف، اللہ غضب، ناراضگی۔ ہمیں حالت اگر کسی مرت، بے شک و بے شبہ آئی جاگہ چہ اللہ رحمت دور و اللہ غضب نزدیک۔ ہمیں پیما مشرک بتا عبادت بکند یا بتے پیمیں دگی چیزے عبادت بکند و ہما صفت و بود و کمال کہ اللہ خاطر آیاں، آیاں بغیر خدا دگی یکی ناما بنامینی۔ اے ہم ظاہر۔ بلے ہنچو کہ عرض کو، منافق چیر ہے۔ ومن الناس من يقول آمنا بالله۔ چہ مردمان چوشیں ہم ہست کہ آ کاینت و دست سینگ ءَ جننت و جار جننت کہ ما اللہ و قیامت روچ سرا ایمان آورت۔ لیکن اللہ رب العزت دربارہ آیانی حیثیت قبول نہ ہے۔ آ کیاں، چیاں، چونن، دیمتر دیوان تہا اللہ زندگی دات انشاءاللہ۔ آئی سرا گیشتر گپ و تران کنیں۔ اللہ رب العزت مارا ایمان سرا ثابت قدم بدارات و اسلام و قرآن و سنت مئے زندگیانی مقصد کنات و ہمے نظام ساہگ چیرا، ہمے دود و قانون ساہگ چیرا زندہ باتیں۔ ہمشی چیرا چہ دنیا ءَ برواتیں، ہمشی ہدفانی حاصل کنگا وتی جد و جہد جاری بداراتیں۔ و قیامت ءَ ما وت و وتی والدین و اولاد و استاد و کس و عزیزاں گوں نبی و نیکیناں ہور و ہمراہ باتیں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔